رسول اللہ۔ زندہ باد، مردہ باد، بے شمار۔ ٹھیک۔ بے شمار۔ یا علی۔ ݙاݙے کوں ٹھنڈو بھائی، بڑی مدت بعد نظر آئے۔ اللہ پاک شفا ݙے۔ ٹھا ݙیو بھائی ݙاݙے۔ اے مومنین حضرات، اے 16 آنے دے امام کوٹ واسطے اے اڳاڑی کر کے اتھائیں بھیڄ ݙیو۔ میں بیمار ریہاں، بارشاں آئین، کوئی کہیں چنڈے چ ونڄ وڑدا، کوئی کہیں چنڈے چ ونڄ وڑدا، میں چھتر نہیں بݨی تے کندھائیں نہیں بݨی۔ تے تہاݙیاں دعاواں نال تے بݨائے مولا میکوں اپݨا فقیر، صحیح فقیر بݨائے۔ جیکوں دعا کیتی، اوکوں دعا لڳی ہے۔ اے اتھوں گھاہ ونڄ منگم گھوڑاں واسطے، آکھے ٻچڑا، تیݙی کنال گھاہ دی وہیسوں۔ تے ساݙی اپݨی وال تھی ونڄے، اساں ٻیلی مربی حکیم دے آئے۔ میں آکھیا، انشاءاللہ اپݨی وال ہوسوں۔ اے وی ہک کول ٻیٹھے، اے ایویں اوندے پوتے دے جھولی اچ وی نوٹ بھکائے نے۔ راتی زمین کیتے نے، وݙے زمیندار ہن، اے تہاݙے کول ٻیٹھے نے۔ رسول وی ہے دے پوت۔ اے تہاکوں دعائیں ودا کرے نا، اے یکے اٹھی کرا کے نیاز کھیناؤ۔ تے اٹھی پو بابا، اٹھی پو، میں کہ ونڄݨ جوڳا۔ اوئے اٹھی پو، توں نہ ݙے، نہ ݙے۔ ٻنہاں کول تاں گھناں ݙے۔ اٹھی پو بابا، اوہی اڳاڑ ودا، توں ہی اڳاڑ ودا۔ جے امام حسین دی مولا دی مہر لڳی ہوئی ہے، میݙا ایمان ہے، آوݨا ہی، آوݨا ہی، آوݨا ہی۔ چاچا سچے ہو۔ اے جیڑھی مولا دی مہر لڳی ہوئی ہے امام حسین دی، او آوݨا ہی آوݨا ہے، میݙا ایمان ہے۔ پہاڑیں چوں ملن، منگیں چوں ملن، پیٹیاں چوں ملن، اے میں دربار تے کھڑا ہاں۔ پہاڑاں، پیٹیاں، بنکیں چوں ملن، سݙ کے ݙتے۔ میں آپوں بݨائے، توں ساݙیاں دعاواں نال امام کوٹ بݨ ڳئی۔ توں نہ ݙے، اڳاڑاں تے پر آ جا ودے اڳڑے دے۔ تیکوں کیڑھی واہ؟ توں اپݨی ٻاہ دے ساتھ، میں اپݨا پیر ہے۔ اٹھا ہی ݙے لیا۔ اڄ میݙے اڳاڑاں نال کوئی نہیں آئے۔ کرسی تے، کرسی تے ٻہہ تھی، چاچا۔ اینوں کرسی تے۔ گھت لیا کرسی۔ کرسی گھت۔ اتھاں ٻہہ تھی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ اے پیر دے امر نال پیا مانا، میں کیا شے دا۔ حیدری، حسینیت۔ زندہ باد، سارے تیݙے۔ مردہ باد۔ اہل بیت دے دشمناں تے لعنت۔ بے شمار۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد، آل محمد و عجل فرج آل محمد، بآواز بلند صلوات۔ دعائے وارث زمانہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ بانیان حاجی صاحب دا پرخلوص اہتمام ٻارہواں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ مومن مومنات جو بیمار ہن، مالک شفا ݙیوے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، بی بی the گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ 7 جمادی الثانی، بیہل اسٹیشن دے نال مجلس پاک ہوسی۔ کافی ذاکر ہوسن، بانی دی حیثیت اچ اساں ہی حاضری ݙیسوں۔ صلوات سارے پڑھو۔ بسم اللہ۔ اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ گزارش اے ہے بھئی، چاچا ملنگ سچے تے ٻئے ڄݨے بادشاہ ہن۔ جیلے او کہیں دے موضع اچ نہیں ویندا، اوندی مار ہیٹھ کیوں آندے؟ سدھی جئی ڳالھ ہے۔ جیلے او کہ نہیں ویندا، شودا ہݨ بیمار ہے، اللہ پاک سکھ صحت آلی لمبی زندگی ݙیویس۔ تے ہیں؟ نہیں، ہکو بھائی، او سارے موضع والے آیا ودے۔ گزارش اے ہے بھائی، اے زندگی دراز ہوونے اللہ۔ جݙݨ دے اے ڄمن اساں فنا تھی ڳئے ہیں۔ 1 روپیہ نہیں آوݨ ݙیندے۔ تیݙی ڳالھ نہیں، چپ کر ٻاہویں۔ ہݨ قنات تے کپڑا سٹی ٻیٹھے جیوے۔ دیگر تئیں اے اتھائیں ٻیٹھے۔ جنوں کہیں ذاکر دا روپیہ آندے، اے نہ روندے، نہ ایندی مجلس دو توجہ ہے۔ جیوے اللہ، بھاویں چنڳے کم لڳ ڳئے۔ اللہ پاک توفیقات اچ اضافہ فرماوے۔ تے بہرحال جیویں جئیں منگے اوکوں ملی اونویں ہے۔ کریم جو ہے رازق۔ تے چاچا ملنگ تہاݙے سامݨے اوندا امام کوٹ ہی ہے، اوں بݨوائے۔ تے بݨویندے او ہی پئن، بھائی اے قنات والے کپڑے ختم کر ݙیویں نا، خیر تھی ونڄݨے آ۔ تے جیویں اللہ بھاویں، ساݙی تاں خیر ہے، نکے ذاکراں کوں کھا ڳئے۔ ساکوں تاں چلو اتھوں نہیں تے اڳوں مل پوسی۔ حاجی صاحب وی کرایہ بھاڑا ݙیسی۔ جیڑھے شودے مسکین ہن، انہاں کوں ایہا ہوندی ہے بھئی کوئی کش سٹیج تے آویسی، کش بانی چا ݙیسی۔ سٹیج تے اے نہیں آوݨ ݙیندے، بانیاں دے نیڑے اساں نہیں ونڄݨ ݙیندے۔ تے صلوات اچی پڑھو سارے۔ ایویں نہیں بابا؟ ہاں، زندگی ہوونے اللہ بھاویں۔ ہاں، صلوات اچی پڑھو سارے۔ تھوڑے تھوڑے اڳاں نہیں ویندے، پچھوں ایویں ٻیٹھے نہیں، بھت گھنݨ آئے ودے ہوون، جیویں اللہ بھاویں۔ بھتاں والے موسم گزر ڳئے۔ او 15 جنوری انشاءاللہ، کتھاں؟ کھانݨے والے تے انشاءاللہ مجلس پاک ہوسی ملنگ کول۔ تے سارے اڳاڑی والاں کوں دعوت ہے جو پیٹی بھرا آئے نے۔ تے اساں انشاءاللہ ضرور پڑھسوں۔ صلوات اچی پڑھو سارے۔ بھلا ہی تکلیف کرو، صلوات پڑھو۔ اچھا، اڳلی ڳالھ ہے، اے میریاں ڳالھیں ہن دل لڳی دیاں۔ امام کوٹ ہی نہ بݨائے، سدھی جئی ڳالھ ہے، ہک بندے کول نہیں بݨدے۔ مالک انہاں کوں زیادہ رزق ݙیوے۔ جہان دیاں ڳالھیں سݨدن، ویندے ہن شودے گھن آندن۔ بݨیندے تاں حسین دا گھر پئے۔ تے صلوات سارے پڑھو۔ تیݙے ابو دے اللہ درجات بلند کرے، صدقہ امام حسین دے ذکر دا۔ صلوات پڑھو۔ کئی اولاد ایسی ہوندی ہے، بھائی اعجاز شاہ جی، جیڑھی پیو ماء دی زندگی چ فرمانبردار ہوندی ہے، بعد اچ بے فرمان ہو ویندی ہے۔ بندے آکھسن، جیلے او ٹر ڳئے بے فرمان کیویں؟ جیڑھا جو یاد ہی نہ کرے، اوندی قبر تے نہ ونڄے، فاتحہ درود ہی نہ ݙیوے، او بے فرمان ڳݨا ویندے۔ کئی ہوندن زندگی چ بے فرمان ہوندن، بعد اچ فرمانبردار تھی ویندن۔ بھئی چلو زندگی چ تاں لاڈ شاڈ منیندا رہیا پیو ماء کول، جئیں ویلے ٹر ڳئے انہاں کوں ہر لمحے یاد کیتا۔ او لوگ آہدے ہوسن کملا ہے۔ اللہ گواہ ہے، وݙا سیاݨا ہے۔ اساں جتھاں اٹھے ہیں آکھے بابے واسطے دعا منگائے۔ مولا ایندی زندگی کرے تے او تاں اللہ بھاویں، اوں تاں ساݙی شفاعت کرنی ہے۔ بس سبطین شاہ جی حسین دے رووݨ والا عزادار ذاکر ہے۔ اللہ اوندے درجات بلند فرماوے۔ اچی صلوات پڑھو سارے۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات وعلى السيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ والموضوعة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سيدة نساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ تیݙے ویر دی اڄ مظلومی دی بس آخری حد۔ مک ڳئی۔ جیلے پنجویں دفعہ اٹھݨا ہے نا بابا۔ تیݙے ویر دی اڄ مظلومی دی بس آخری حد۔ اللہ صحت ݙے۔ تیݙے ویر دی اڄ مظلومی دی بس آخری حد مک ڳئی۔ تھوڑا مائیک کھول۔ میں ڄاݨدا ہاں اماں دی ڄائی تیݙے خیمے لوٹی۔ میں ڄاݨدا ہاں میݙی اماں دی ڄائی تیݙے خیمے لوٹی۔ تیݙے ویر دی اڄ مظلومی دی بس آخری حد۔ مک ڳئی ہے۔ میں ڄاݨدا ہاں اماں دی ڄائی تیݙے خیمے لوٹی ہے۔ میݙی ادھ دی توں بھائیوال ہاویں، کیوں دیر اتنی لڳ ڳئی؟ ہائے وا، میݙیاں چھی بھیݨیں کھڑیاں ݙیہدیاں میݙی لاش لٹیندی پئی۔ تیݙے ویر دی اڄ مظلومی مک ڳئی ہے۔ تیݙے ویر دی مظلومی بس آخری۔ او میں ڄاݨدا ہاں اماں دی ڄائی تیݙے خیمے لوٹی۔ میݙی ادھ دی توں بھائیوال ہاویں، کیوں دیر اتنی ڳئی ہے؟ ہائے وا، میݙیاں نہیں بھیݨ کھڑیاں ݙیہدیاں میݙی لاش لٹیندے تیݙے ویر دی اڄ مظلومی دی بس آخری حد۔ او میں ڄاݨدا ہاں اماں دی ڄائی تہاݙے خیمے لوٹی اے۔ میݙی ادھ دی توں بھائیوال ہاویں، کیوں دیر اتنی لڳ ڳئی؟ ہائے واہ، میݙیاں چھی بھیݨ کھڑیاں ݙیہدیاں میݙی لاش لٹیندے تیݙے ویر دی اڄ مظلومی آخری حد مک ڳئی۔ او میں ڄاݨدا ہاں میݙی اماں دی ڄائی تیݙے خیمے لوٹی اے۔ میݙی ادھ دی توں بھائیوال ہاویں، کیوں دیر اتنی لڳ ڳئی اے؟ ہائے میݙیاں چھی بھیݨ کھڑیاں ݙیہدیاں میݙی لاش لٹیندے۔ ہک بند بابا جی میں ٻیا پڑھ ݙیواں۔ لٹ مک ڳئی ہائی۔ وت پڑھاں۔ تیݙے ویر دی اڄ مظلومی آخری حد مک ڳئی۔ تیݙے ویر دی مظلومی بس آخری، تیݙے ویر دی اڄ مظلومی او میں ڄاݨدا ہاں میݙی اماں دی ڄائی تہاݙے خیمے لوٹی۔ میݙی ادھ دی توں بھائیوال ہاویں، کیوں دیر اتنی لڳ ڳئی اے؟ ہائے میݙیاں چھی بھیݨ کھڑیاں ݙیہدیاں میݙی لاش لٹیندے لٹ مک ڳئی ہائی، وت ول آئے شامی یارو گھن کے تحفے بھار۔ لٹ مک ڳئی ہائی، وت ول آئے شامی یارو گھن کے تحفے۔ بݨ نقشہ چمن خلیل دا ڳئے کل خیمے آل۔ بابا استاد العلماء قبلہ محمد باقر سائیں دی قلم دا بند ہے۔ بݨ نقشہ چمن جݙݨ خلیل دا ڳئے کول خیمے آ۔ تطہیر دے پرگادار آہن۔ سر کل دے وچ صحرا، ہائے منہ والا نال لکا بی بی ودی ڳولے وال بھرا۔ وت بڑا بابا، میں بسم اللہ۔ پہلا بند وت۔ لکھ دفعہ بابا وت پڑھاں۔ تیݙے ویر دی اڄ مظلومی آخری حد مک ڳئی۔ تیݙے ویر دی اڄ او میں ڄاݨدا ہاں اماں دی ڄائی تہاݙے خیمے لوٹی۔ میݙی ادھ دی توں بھائیوال ہاویں، کیوں دیر اتنی لڳ ڳئی ہے؟ ہائے میݙیاں چھی بھیݨ کھڑیاں ݙیہدیاں، میݙی لاش لٹی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ سوہݨے آنسو آ ڳئے غریب دے غم وچ۔ شالا وسدے آباد ہووو۔ ہک شعر قصیدے دا، اوندے بعد جتنا آکھسو میں مصائب پڑھساں۔ صلوات سارے اچی پڑھو بابا۔ ہاں استاد، میکوں آندا ہکو ہے بابا، سݨا۔ تیݙے ٻچڑے جیون، اللہ تہاݙی پوری اتارے۔ اے جیڑھے بزرگ ذاکر ہن نا بابا جی، جیڑھے جیڑھے میکوں یاد ہن، میں انہاں دی یاد تازہ چا کرینداں۔ سو انہاں مومناں کوں پتہ ہی، جیڑھے چھوٹے مومن نکے آ ڳئے، انہاں کوں پتہ لڳے بھئی ایں ذاکر ہیں۔ تے اللہ بھاویں انہاں دی روح تک ہی ثواب ویسی، آنسو ہی آ ویندن۔ تے اللہ تہاکوں وسدا رکھے۔ تے اڳلی ڳالھ اے ہے، صلوات پڑھو۔ آؤ بھائی، خضرا آ بھائی، پڑھا۔ اچی صلوات پڑھو سارے۔ عظیم عبادت ہے، صلوات سارے پڑھو۔ ولا تکلیف کرو، صلوات پڑھو۔ وتی تکلیف کرو، صلوات پڑھو۔ کوئی منے تاں بھی علی علی ہے، کوئی نہ منے، میݙا ٹھیکہ کوئی نہیں علی مناوݨ دا۔ ٹھیکہ ہئی حسنین دے نانے دا۔ جیکوں آکھیس اگر اعلان علی دا نہیں وی کیتا تاں تیں 23 سالاں چ کیتا کجھ نہیں۔ سچ ہے نا بابا؟ میں آکھے کوئی منے تاں بھی علی علی، کوئی نہ منے، سارا زمانہ نہ منے، میݙے مرشد کوں تھیندا کجھ نہیں۔ جیندے کول علی رخ پھیرے، ملنگ اوندا رہندا ککھ نہیں وی۔ او اپݨے گھر اچ ہی مشکوک تھی ویندے، بندے اوکوں مشکوک نظراں نال ݙیہدن، بھئی اے ڄما کیویں ہے جیڑھا دشمن علی ہے۔ حیدری۔ بہرحال، جتنیاں عزتاں میرے مرشد علی قبا قیصر شاہ جی ݙتیاں، اللہ ݙتیاں۔ عزتاں ݙیوݨ والا اللہ ہے، صدقہ حسنین دے نانے دا ہے۔ سچ آہدا کھڑاں، جتنیاں عزتاں ہن اللہ ونڈائیاں، صدقہ اپݨے محبوب دا۔ تے ݙتیاں سارے پیراں کوں چا ہنس۔ اللہ گواہ ہے، اے جیڑھے 14 میرے اللہ بݨائے نا، ایہو جیہاں ٻیا کوئی نہیں سی بݨایا۔ سچ آہدا کھڑاں، ہاں، اچی صلوات پڑھو سارے۔ جی بھائی، کتھاں ویندے بابا؟ تھک پئے۔ پاݨی پیوݨ ویندے۔ توں کٹا کھادی ودے۔ آ شودا۔ حیدری۔ غریب ہے تے میݙا ہے بھرا۔ تے جیڑھے بانی ہن انہاں کوں تساں ڄاݨدے وے۔ غریب کوں اصلوں نیڑے نہیں لڳݨ ݙیندے۔ اڳاڑی تے ہل ݙیکھاں۔ راج بھائی۔ ݙسا۔ سید بادشاہ۔ جعفر شاہ بخیلت نہ کر۔ اٹھی۔ غریب ہے بھائی، ݙیو۔ اٹھی۔ حقدار ہے بابا، ڈھیر سارے ٻچے ہن، ڄنگھ نال نہیں آندی، چکرے شودا۔ اللہ پاک شفا ہی ݙیوس، اللہ ٻچاں دیاں زندگیاں کریس، تے اللہ ڈھیر رزق ݙیوس حلال دا۔ کریم ہے بابا، رزق ہے میݙے اللہ دا، صدقہ ہے 14 دا۔ ایویں نہیں بابا، وت اڳوں وسیلے بݨا ݙتے نس۔ کہیں کوں کہیں دے وسیلے نال تے کہیں کوں ݙیوݨ والا اللہ ہے۔ ہاں، صلوات اچی پڑھو سارے۔ معصوم فرمیندن، بندے تے سب توں اوکھا ویلا ہے کہیں کول منگݨا۔ بابا جی، ہتھ پھیلاوݨا وݙا اوکھا ہے۔ شالا شریفاں کوں ہتھ نہ پھیلاوݨا پووے۔ تے پچھے مجبوریاں اے کم کرویندیاں، وس نال کوئی نہیں کرے۔ سچ آہدا کھڑاں۔ غریب ہے، سید بادشاہ ہے، ساݙا خون ہے، بھرا ہے، تے غریب ہووݨا کوئی جرم نہیں۔ ہو سڳدا ہے غربت وچ پیا آزمائیندا ہووے۔ بندے تاں آہدن نا بھئی اللہ دی وݙی یا ایسی، تے اللہ بھاویں، تے پتہ نہیں اتھاں آزمیندا پیا ہووے۔ تے میݙے کول جو روپیہ کروڑ ہے، تے گوانڈھی دے گھر ٻال بکھے ستے ہوون، میݙے کول پچھا ویسی۔ سچی ڳالھ ہے بھئی، تیݙے کول جو کروڑ روپیہ ہئی، تے گوانڈھیاں دے ٻال بکھے ستن، تیکوں حیا نہیں آندا؟ ایویں ڳالھ نہیں مولوی صاحب؟ بہرحال، میں صلوات اچی پڑھو۔ قبلہ مولوی صاحب پاسے نال ٻیٹھن، بھائی اعجاز صاحب ٻیٹھن، باقی سارے توں زیادہ ڄاݨݨ والے وے سارے۔ جتھاں وی نماز دا حکم ݙتا نس نا ایمان آلاں کوں، ݙتا ایمان آلاں کوں ویس، ایمان آلے نماز پڑھو۔ تے اتھاں آکھیس ایمان آلے زکوٰۃ ہی ݙیو۔ جتھاں ہی آکھیس نا نماز پڑھو لالا قیصر، اتھاں ہی آکھیس زکوٰۃ وی ݙیو۔ ایندا معنی ہے ݙیوݨ آلاں کوں اللہ پسند کریندے۔ سچ ہے نا بابا؟ تے انہاں کوں غریب اوں بݨائے، تے تیکوں زکوٰۃ آلا جیڑھا نصاب ݙتا ہے، اوہی اوں ݙتا ہے۔ جیلے نصاب پورا تھیوی ݙیویں۔ اگر اساں لوگ جیویں جیویں اللہ پاک حقوق العباد بݨائے ہن، اگر اساں کریندے ہوندے ادا، اے ہتھ نہ پھلاویں۔ کوڑ ماری کھڑاں؟ اگر دین پور آلے زکوٰۃ ݙیندے ہوندے، غریب سید کہیں کول منگن نہ۔ تے اڳلی ڳالھ اے، زکوٰۃ ہے غیر سید دا حق، لیکن سید سید کوں زکوٰۃ ݙے سڳدا ہے۔ تے سید دا حق ہے خمس، پنجواں بی بی the حق۔ اگر سیداں کوں لوگ اساں ݙیندے ہوندے تے اے ہتھ نہ پھلاویں نا۔ تے جیڑھا خمس ہے، بندے آہدن جی غریب سیداں کوں ݙیو، اے سچ ہے، زیادہ حقدار او ہن۔ اوویں حق میݙا ہی وے خمس ہے۔ بابا، میں دعویٰ دلیل نال ہوندا ہے، میݙے پاسے نال مولوی صاحب ٻیٹھے۔ خمس ہے ساݙی وراثت۔ خمس کیا شے ہے؟ وراثت ہے نا سادات دی بابا جی۔ بابے جی دی جیڑھی زمین ہے، او میکوں اللہ ڈھیر چا ݙتا ہے۔ حصہ میݙا ہی اتنا ہے جتنا چھوٹے ہمدانی دا ہے۔ ایویں ہے نا بابا؟ پیو دی وراثت وچ میݙا اوہو اتنا حصہ ہے جتنا غریب بھرا دا ہے نا۔ خمس ہے ساݙی وراثت۔ اے امیر سید دا ہی حق ہے۔ اڳوں ساݙا حق بݨدے اساں غریباں کوں ݙیوں۔ بھئی غریب بھرا ہووے تاں امیر دا حق بݨدے اوندی مدد امداد کرے۔ تے اگر اساں لوگ جیویں حقوق العباد اللہ بݨائن، اونویں عمل کریندے ہوندے، اے سید تے غریب لوگ کم از کم ہتھ نہ پھلاون۔ ٹھیک ہے نا بابا؟ ہاں، صلوات اچی پڑھو سارے۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ مان لے اہل کو تو کامل انسان کی طرح۔ بگزارو داد سلیمان کی طرح۔ مان لے اہل نعرہ سݨا علی شہنشاہ دے ناں دا بابا۔ محمد و اہل بیت محمد مخلوق ہئی۔ او خالق لم یزل۔ سچ ہے بابا۔ ہے مخلوق، لیکن تیرے میرے جئیں مخلوق نہیں، اللہ دی اعلیٰ ترین مخلوق ہے۔ تئیں تاں گزارش پیا کرینداں، اپنے جیسا نہ سمجھ۔ نہ انہیں بھولے سے کہیں، شکم بادل نہ ملے، نیک یہ محتاج نہیں۔ ماؤں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح۔ ماؤں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح۔ مان لے کامل انسان کی طرح۔ فاطمہ بنت اسد جیسی کوئی ماں تو دکھا۔ فاطمہ بنت اسد جیسی کوئی ماں تو دکھا۔ جس کی تعظیم جائے دیوار کعبہ، باپ بھی ڈھونڈ ہو کوئی عمران کی طرح۔ باپ بھی ڈھونڈ ہو کوئی عمران کی طرح۔ مان لے کامل انسان کی طرح۔ ہاں، نعرہ سݨا علی شہنشاہ دے ناں دا۔ بسم اللہ۔ مار کے جیڑھا اچا ٻلیسی، اسے سال زواری تے ویسی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اچھا، سارے بندے ٻلیندے ٻیٹھے ہن، چار بندے نہیں ٻلیندے ٻیٹھے۔ میں انہاں دے ناں ݙسینداں۔ ݙساواں لالا؟ حسینی ہک، لالا مظہر ݙو، لالا محمد خان ترائے، تے ٻیا، نہ، ٻیا حاجی صاحب نہیں ٻولے، ہوندا میں آدھا تاں نیاز نہ ݙیساں۔ صلوات سارے پڑھو، بسم اللہ کرو۔ اچی صلوات سارے پڑھو بابا۔ ہاں۔ بسم اللہ بھائی ظفر، ٹھیک ہو؟ اللہ بھاویں جوانی امانے۔ آہدا پیا تھکی ہوئی چھتری شیراں دی آ، ویر دی نگری ڳئی ہے۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچان کریندی ہے۔ او بیمار توں پچھ کے قبراں دی پہچان کریندی ہے۔ آہدا پیا ڳل لا کے قبر عباس دی کوں ایہا ویݨ کریندی رہی ہے۔ ݙسݨ آیا چن غازی ساتوں نکھڑ معصومہ۔ ݙسݨ آیا چن غازی ساتوں نکھڑ معصومہ ڳئی ہے۔ ہک بند لالا میں ٻیا پڑھداں۔ جی۔ ݙسݨ آیا چن غازی ساتوں نکھڑ معصومہ او مومنا ول آئی وی۔ ہک بند میں ٻیا پڑھداں لالا۔ ݙسݨ آیا چن غازی ساتوں نکھڑ معصومہ او مومنا ول آئی وی۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، اتھاں ول آئی ہے، جتھاں بھرا بے کفن سما ڳئی ہے۔ کوئی تشریح توضیح نہیں۔ جناب جابر روکے دھیاں دے پردے ہن۔ بی بی پاک جناب جابر نال ڈائریکٹ ٻولن۔ جابر دے پاسے ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، 60,000 دینار توں جابر گھدی ویر میݙے جاگیر۔ اڄ ہی جاگیر نورانی وچ ݙتئی ادھ حصہ۔ جݙاں پیکے شہر اچ بھیݨیں آون، اڳوں نئیں ہٹکیندے۔ صدقے، صدقے، صدقے۔ پیکے شہر اچ بھیݨیں آون، اڳوں نئیں ہٹکیندے۔ محبت شاہ جی، ادھا بند میں ٻیا پڑھ ݙیواں۔ آہدی اے، ونڄ نانا جابر، لڳا ونڄ اپݨے سردار کوں میݙا سنیہا ونڄ ݙے۔ عزت آلی بی بی، کیڑھا سنیہا؟ بی بی آہدی، اپݨے سردار کوں ونڄ آکھ، ہک تھکی ہوئی سیدزادی ہے، بھراواں دی ماں دی بکھی ہوئی ہے۔ چپ کر ڳئے یار تساں۔ ٻیٹھی محمل اچ تے رو رو کے آہدی ٻیٹھی ہے، جاگیر ہے میݙے اکبر دی، توں غازی رعب ڄما نئیں، میں لہہ پوساں جے آکھے اکبر میݙی ام المصائب۔